بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 14 نون ساکن اور تنوین۔ نون ساکن اور تنوین کے 4 قاعدے تھے، جس میں سے ہم نے 2 سبق نمبر 12 میں پڑھے ہیں۔ اب سبق نمبر 14 میں ادغام اور اقلاب کے قاعدے آئے ہیں۔ نمبر 3 ادغام۔ نون ساکن یا تنوین کے بعد حروف یرملون میں سے کوئی حرف آ جائے تو ادغام ہوگا۔ را اور لام میں بغیر غنہ کے اور باقی 4 حروف میں غنہ کے ساتھ۔ حروف یرملون 6 ہیں اور وہ یہ ہیں: یا، را، میم، لام، واو، نون۔ نمبر 4 اقلاب۔ نون ساکن یا تنوین کے بعد حرف با آ جائے تو اقلاب ہوگا، یعنی نون ساکن اور تنوین کو میم سے بدل کر اخفا کریں، یعنی غنہ کر کے پڑھیں۔ ادغام کے ہجے اس طرح کریں جیسے من یقولو، میم نون یا زبر من، یا زبر یا، من یا، قاف واو پیش کو، من یقو، لام پیش لو، من یقولو۔ اقلاب کے ہجے اس طرح کریں جیسے میم من بعدی، میم نون زیر مم، با عین زبر با، من با، دال زیر دی، من بعدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میم نون یا زبر من، یا زبر یا، من یا، قاف واو پیش کو، من یقو، لام پیش لو، من یقولو۔ میم نون واو زیر میو، واو زبر وا، میو وا، را زبر را، میو وارا، قاف لام زیر قل، جیم نون زبر جن، نون زبر نا، جنہ، تا زیر تی، جناتی، میو ورق الجنات۔ میم نون یا زیر می، یا واو زبر یو، می یو، میم دو زیر من، من یومن، میم نون واو زیر میو، واو زبر وا، میو وا، لام یا زیر لی، یا دو زیر ین، میو ولی۔ میم نون میم زیر میم، میم شین زبر مش، میم مش، ہا زبر ہا، مش ہا، دال دو زیر دن، میم مش ہدن۔ میم نون میم زیر میم، میم ثا زیر مس، مس لام زیر لی، مس لی، ہا کھڑا زیر ہی، مس لی ہی، میم مس لی ہی۔ میم نون نون زبر من، صاد زیر صاد یا زیر سی، نوسی، را دو زیر رن، من نسیرن۔ میم نون زیر من، نون طا پیش نت، من نت، فا زبر فا، من نطفہ، تا دو زیر تن، من نطفتن۔ میم نون را زیر مر، را با زبر رب، من رب، با زیر بی، من ربی، کاف زبر کا، من ربک۔ مین نون را زیر مر، را با زبر رب، من رب، با زیر بی، من ربی، ہا میم زیر ہم، من ربہم۔ میم نون لام زیر مل، لام زبر لا، مل لا، دال نون پیش دن، نون ہا پیش ہو، من لدنہ، یا زبر یا، کاف نون لام پیش کل، یا کل، لام زبر لا، یا کل لا، ہا الٹا پیش ہو، یا کل لہو، کاف زیر کی، تا کھڑا زبر تا، کیتا، با یا دو زبر بیں، یا لام زبر یل، قاف کھڑا زبر کا، یلقا، ہا پیش ہو، کتابن یلقاہ، را زبر را، جیم پیش جو، راجو، لام یا دو
پیش لوئی راجو لوئی یا سین زبر یس راجو لوئی یس عین کھڑ زبر راجو لوئی یس ہا پیش ہو دال واو زبر دوں واو زبر وا ہدوں وا ذال قاف زیر ذک را کھڑ زبر را ذک را ہدوں وا ذک را واو پیش وو جیم واو پیش جو وجو ہا یا پیش ہا یا دو پیش ہوئی وجوہی یا واو زبر یو یو میم زبر ما یوما حمزہ زیر ای یوما ای ذال دو زیر ذن وجوہ یومئذ با زیر بی را حا زبر رح برح میم زبر ما برح ما تا میم دو زیر تم برحمتم میم نون زیر من برحمتم من ہا پیش ہو برحمتم منہ سین زیر سی را الف زبر را سیرا جیم میم دو زبر جم سراجم میم پیش مو نون یا زیر نی مونی را دو زبر رن منیرن سراجا منیرا حا طا زیر حت طا زبر طا حت تا نون دو پیش تون نون غین زبر نغ فا را زیر فر نغفر لام زبر لا نغفر لا کاف میم پیش کم نغفر لکم حطات نغفر لکم خا لام زبر خل قاف نون دو زیر قن نون پیش نو خلق نو عین یا زیر ای نوعی دال پیش دو نعیدو ہا الٹا پیش ہو نعیدو خلق نعیدو میم پیش مو ہا میم زبر ہم میم زبر ما محمد دال را دو پیش در محمد را زبر را محمد را سین واو پیش سو رسو لام لام پیش لل لام کھڑ زبر لا لل ہا زیر ہی رسول اللہ محمد رسول اللہ را زبر را حمزہ واو پیش او فا را دو پیش فر رؤوف را زبر را رؤوف را ہا یا زیر حی میم دو پیش من رحیم رؤوف رحیم میم پیش مو صاد دال زبر صد دال زیر دی مصدی قاف لام دو زبر قل مصدقل لام زیر لی مصدقل لی میم الف زبر ما مصدقل لما واو یا زبر وی لام لام دو پیش لل ویل لام زیر لی ویل لی قاف لام پیش قل لام زیر لی قل لی ویل لکل میم نون میم زیر میم با عین زبر با میم با دال زیر دی میم بعدی میم نون میم زیر میم با کاف زبر بک میم بک لام زیر لی میم بک لی ہا الف زبر ہا میم بک لی ہا حمزہ نون میم زبر با حمزہ زیر بی بی ہا میم پیش ہم بی ہم لام زبر لا یا نون میم زبر یا یم لا یم با زبر با لا یم با ذال نون زبر زن نون زبر نا زن لا یم با زن قاف واو زبر قو
لام میم دو زبر لم قولم با زبر با لام یا زیر لی بالی غین دو زبر غن بالیغن قولم بالیغن خا زبر خا با یا زیر بی خابی را دو میم زبر رم خابیرم با زبر با صاد یا زیر سی باسی را دو زبر رن بصیرن خبیرم بصیرن جیم نون زبر جن نون زبر نا جنہ تا میم دو زیر تم جناتم با زیر بی را با زبر رب بے رب واو زبر وا بے رب وا تا دو زیر تین بے رب و تین جناتم بے رب و تین کاف زیر کی را الف زبر را کرا میم دو زیر میم کرامم با زبر با را زبر را زبر را بارا را تا دو زیر تین بارا را تین کرامم بارا را تین حا لام زیر حل لام دو پیش لم حلم بی با زیر بی ہا کھڑ زبر ہا بی ہا زال الف زبر زا بی ہا زا حلم بہذا صاد میم پیش سم میم دو پیش مم سمم با پیش بو سمم با قاف پیش بک سمم بک میم دو پیش من سمم بک مم